Technical education and research YouTube channel ۾ ڀليڪار ٻارو اڄ اسين ڪلاس ٻئي جو سبق پنجويهون پڙهنداسون ياد ڪرڻ جهڙيون ڳالهيون الله سائين کي هر هنڌ حاضر ڄاڻو ماء پيء استاد ۽ وڏن جو احترام ڪريو پينگهي کان قبر تائين علم پرايو ننڍن ننڍن سان پيار ڪريو سدائين سچ ڳالهايو، غريبن جي سار لهو، پاڙيسرين جو خيال ڪريو، سدائين صاف سٿرا رهو، هر ڪم وقت تي ڪريو، جانورن ته ڪهل ڪريو. ٻارو هڪ چڪر وري ان کي ڀيرو ڏينداسون ته هي سٺيون ڳالهيون توهان کي ياد رهنديون. ياد ڪرڻ جهڙيون ڳالهيون، الله سائين کي هر هنڌ حاضر ڄاڻو، ماء پيء، استاد ۽ وڏن جو احترام ڪريو، پينگهي کان قبر تائين علم پرايو، ننڍن سان پيار ڪريو، سدائين سچ ڳالهايو، غريبن جي سار لهو، پاڙيسرين جو خيال ڪريو، سدائين صاف سٿرا رهو، هر ڪم وقت تي ڪريو، جانورن ته ڪهل ڪريو. ٻارو اسان جو اهو سبق پورو ٿيو. اسان جي چينل کي سبسڪرائب ڪندا جيئن توهان کي اپڊيٽ ملندي رهندي.